اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ھذا بیان للناس وھدی وموعظۃ للمتقین۔ صدق اللہ العلی العظیم۔ اما بعد، شرف مند آ بنوک آک، مر و خڑکان کنا ایلم دوست و احباب آک، درس قرآن حکیم نا سلسلہ وار دا ارٹمیکو بشخ ءِ۔ قرآن حکیم نا درس ئنا، قرآن حکیم نا چاننگ نا، قرآن حکیم ءِ سمجھنگ نا، قرآن حکیم ءِ سمجھائفنگ نا کہ ننا قرآن حکیم تو اسہ تعلق اس جوڑ مرے۔ بنیادی انگا ننا مقصد ہم ہندادے کہ داخس وخت شاید کہ ننا قرآن مجید تو تعلق متنے، اور دا گڑا نا انکار ہم افک کہ مکمل متنے، روایتی طریقہ اٹ بالکل مسنے، یعنی قرآن مجید نا تلاوت مسنے، قرآن مجید نا پروگرام آک باقاعدہ تخنگانو، بھلو بھلو اجتماع منعقد کننگانے۔ گڑا شاید کہ دا ہیت ٹی ای غلط مروٹک، ہرا قرآن حکیم نا اصل انگا خدمت ءِ، قرآن نا ہرا حقیقی انگا تعلق ءِ، شاید کہ ننا تعلق ہمو پارہ غا بھاز کم مسنے۔ دا گڑا نا اقرار تون اوار کہ قرآن حکیم نا تلاوت نا برکات، قرآن حکیم نا تلاوت نا ثواب و اجر، قرآن حکیم نا حوالہ اٹ اجتماع منعقد کننگ، خلق خدا ءِ اسہ فکر اس تننگ، دا تینا جاگہ غا مسلم ءِ۔ او گڑا غان کس اس انکار کننگ کپکک۔ ہاں، البتہ اسہ دڑد اسے، اسہ غم اس پاتہ، اسہ فکر اس پاتہ، او ہندا لگانے کہ قرآن حکیم نا ہرا اصل انگا خدمات آکو، قرآن حکیم نا ہرا حقیقی انگا روح ءِ، او ننا راج ئنا نیام ٹی خننگ ٹی if. قرآن حکیم تو ننا دہنو مضبوطو تعلق اس اف۔ باید کہ قرآن حکیم تو ننا مضبوطو تعلق اس مرے کہ اللہ تعالیٰ نا آخریکو کتاب ءِ، تو ننا دا سلسلہ وار درس ئنا مقصد، بنیادی انگا مقصد ہندادے کہ نن قرآن حکیم تو تینے ہندن گنڈن کہ تینا تمام معاملہ غاتے قرآن حکیم نا رہنمائی اٹ حل کرسا مون مستی نن سفر کرسا کینک۔ محترم، گڑا داڑکن اولیکو درس ٹی صحابہ کرام آتیان مثال اس تننگا کہ قوم عرب نا بارٹ عام دنیا نا انت تاثرات اسکہ، عام دنیا اوفتا بارٹ انت خیالات تخاکہ، ہرا تہذیب یافتہ انگا ممالک آک اسرہ، مثلاً روم اسکہ یا فارس اسکہ۔ بہرحال صحابہ کرام آک قرآن حکیم نا اولیکو مثال آکو کہ اللہ تعالیٰ اوفتے قرآن حکیم آن جوڑ کرے اور زمانہ نا اوفتے امام جوڑ کرے۔ زمانہ نا اوفک امام جوڑ مسر تو ہندا قرآن مجید نا تعلیمات آک اسر اور قرآن مجید نا برکت اسکہ۔ ہندا طریقہ اٹ اگر نن برسا کینک، ہر زمانہ ٹی ننے ہندنو فکری و انسان ملکک، ہرا ہمیشہ اسہ وسیع و فکر اس تخانو، اسہ وسیع و سوچ اس تخانو، اسہ کشادہ و اور اعلیٰ و خیال اس تخانو۔ 1857 نا ہرا جنگ اسکہ اوٹی ناکامی آن پد مسلمان تا، ہراکہ مسلمانک اوٹی بھاز بھلو مزاحمت اس کنگر۔ شیخ الہند رحمت اللہ علیہ گڑا اسہ عظیم و فکر اسے نا بنیاد آ اسہ خاموش و تحریک اسے نا بنیاد ءِ تخک۔ عظیم و انسان اس اسکہ شیخ الہند رحمت اللہ علیہ۔ 14ویں صدی نا علماء طبقے ٹی عظیم ترین انگا شخصیت مجدد اعظم شیخ الہند رحمت اللہ علیہ اسکہ، ہرا تحریک ریشمی رومال نا پاداش ٹی گرفتار مسک مکہ غان۔ حسین ابن علی نا حکم آ گرفتار کننگا اور برطانوی سامراج نا دوٹی تننگا اور دادے ہرفے برطانوی سامراج ہندوستان نا بجائے مالٹا ٹی قید و بند کرے۔ ایسے غزل سرا کو چمن سے نکال دو۔ بہرحال، شیخ الہند رحمت اللہ علیہ تون اوار اونا شاگرد شیخ الاسلام حضرت مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ ہم اسکہ۔ دوران اسیری شیخ الہند رحمت اللہ علیہ نا 3 سال ءِ۔ مالٹا نا جیل ٹی بند ءِ، رمضان المبارک نا تو بسک۔ گڑا حسرت و افسوس ارمان it the ہیت ءِ تینا زبان آن کشا، تینا شاگرد ءِ پارے کہ ہر وخت رمضان مبارک ٹی نن تراویح ٹی قرآن مجید ءِ بنگنہ، شاید کہ دا سال رمضان مبارک نا تراویح تے تو کننگ کرون، بہرحال قرآن حکیم ءِ بننگ کپرون تراویح نا نماز ٹی۔ چونکہ شیخ الہند رحمت اللہ علیہ نا جند ہم حافظ الوکہ، مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ ہم حافظ الوکہ۔ گڑا مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ چونکہ لائخ و شاگرد اس اسکہ، فرمائفے، حضرت پریشانی نا گپ اس افک، ای نمے تراویح خوانفوہ۔ طریقہ انت اسکہ؟ شیخ الہند رحمت اللہ علیہ تراویح خوانفنگ نا سوب انا قرآن حکیم نا اسہ سیپارہ اس حفظ کریکہ، شام انا ہمو سیپارہ تراویح ٹی شیخ الہند رحمت اللہ علیہ اور ہرا ایلو سنگت آک گرفتار اسرہ، اوفتے تراویح ٹی بنفیکہ تہ۔ دا طریقہ اٹ رمضان مبارک نا تو ہم مکمل، قرآن حکیم ہم مکمل مسک۔ بہرحال، ای اصل انگا ہیت ئنا طرف آ بریوہ۔ شیخ الہند رحمت اللہ علیہ 3 سال آن پد کہ رہا مریکک، اوکان پد اسہ بھاز بھلو کانفرنس اسے ٹی، ہراٹی علماء تا بھاز بھلو مجمع اس موجود، علماء تا بھاز بھلو مچی اس مریکک، تو ہموٹی شیخ الہند رحمت اللہ علیہ فرمائفک، دوران اسیری 3 سال کہ ای قید کننگاٹ، دا دوران ای مسلمان تا زبوں حالی نا زیہا غور فکر کریٹ کہ مسلمان کمزور و انتکے، مسلمانک طاقتور انتکے افسک، دین اسلام نا غلبہ انتکے افک۔ ای دانا زیہا غور فکر کریٹ، غور فکر کریٹ، گڑا انتہا اور نتیجہ، رزلٹ دا کشاٹ کہ نن قرآن مجید نا تارک ان، قرآن مجید ءِ الانن، ہندا وجہ غان اینو مختلف مسائل، مختلف مصائب، مختلف پریشانی تا شکار انک۔ یعنی انگریز ننا زیہا حکومت کننگ ٹی، انگریز نا غلام آک ننا زیہا حکومت کننگ ٹی ءُ۔ دین اسلام اور مسلمانک ہر جاگہ غا ذلیل و خوار ءُ۔ گڑا اونا بنیادی وجہ دا اسکہ کہ قرآن حکیم ءِ الانن، تارک قرآن ان، اور ارٹمیکو وجہ دا فرمائفے کہ ننا نیام ٹی اتحاد و اتفاق اف۔ دراصل اتحاد و اتفاق نا نہ مننگ ہم اولیکو وجہ کہ قرآن حکیم نا زیہا عمل کننگ ٹی افن، قرآن حکیم الاننک۔ یعنی دوران اسیری شیخ الہند رحمت اللہ علیہ کونو عظیمو شخصیت اس یلہ مریک، 3 سال نا تینا غور و فکر ءِ علماء تا اسہ مجمع ٹی تخکک کہ ننا کمزوری پاسک تہ، ننا پستی پاسک تہ، ننا زوال پاسک تہ، وجہ انت اسکہ؟ وجہ تہ دادے کہ نن تارک قرآن۔ دنو اسہ عظیم شخصیت اس بریکک علماء تا مجمع ٹی دا گڑا نا اقرار ءِ کننگ ٹی۔ محترم، رمضان مبارک نا تو بننگ ٹی ءِ، شیخ الہند رحمت اللہ علیہ فکر مند ءِ کہ ننا تراویح تا انت مریک۔ قرآن حکیم تو اخسو گہرا و تعلق اس، اخس درد، اخس فکر قرآن حکیم نا حوالہ اٹ۔ شاگرد تا مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ دا پریشانی تے حل کیک، فرمائفک، استاد محترم، ای نے قرآن حکیم ءِ تراویح ٹی بنفوہ، روزانہ قرآن حکیم نا سیپارہ اس یاد کیک، شام ئنا شیخ الہند رحمت اللہ علیہ تراویح ٹی بنفنگ ٹی ءِ۔ اخسو قرآن حکیم تو تعلق اس مضبوط ءُ، اخس گہراؤ ربط اس، اخس گہراؤ تعلق اس۔ رمضان مبارک مکمل مننگ ٹی، قرآن حکیم ہم مکمل مننگ ٹی۔ دا وڑ نا تعلق ای تو سمجھیوہ دا زمانہ ٹی، دا وخت ٹی دا وڑ نا تعلق قرآن حکیم تو کسے تو، کسے نا مف۔ دا وڑ کہ شیخ الہند رحمت اللہ علیہ اور مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ کہ دوران اسیری قرآن حکیم تو خاص اوفتا تعلق اس، دا وڑ نا تعلق اس۔ اینو تینا میدان بر نی ای کان ہرن، تینا مکتبہ فکر علماء طبقے ٹی ہرن، صوفیاء تے ٹی ہرن، بزرگ آتے ٹی ہرن، مجاہدین آتے ٹی ہرنک، دا وڑ نا تعلق اس بھاز مشکل اٹ نے کنے ملے، ہرا تعلق قرآن حکیم تو شیخ الہند رحمت اللہ علیہ نا اس۔ ولدا ہم 3 سال آن پد پیش تمنگ ٹی ءِ، فرمائفنگ ٹی ءِ کہ کی 3 سال غور فکر کریٹ، ننا زوال، ننا پستی، ننا کمزوری، ننا مغلوب مننگ نا کل آن بھلا وجہ دادے کہ قرآن حکیم تو تعلق ءِ تینا الانن۔ مطلب انت اسکہ؟ مطلب دا اسکہ کہ قرآن حکیم نا ہرا اصل اور حقیقی انگا مقصد ءِ، اونا طرفا، اونا پارہ غا نن کاریم ءِ الاننک۔ قرآن حکیم تو تینا غلبہ ءِ خواہک، دین اسلام تو تینا غلبہ ءِ خواہک۔ اینو نن تو معذرت خواہانہ انداز اٹ، معذرت خواہانہ انداز اٹ تمام دنیا نا مونا اسلام ءِ پیش کننگ ٹی اُن، مسلمان تے پیش کننگ ٹی اُن۔ حالانکہ اسلام، قرآن تینا غلبہ ءِ خوارہ۔ دن مننگ کپک کہ اسلام اور قرآن مغلوب مریرک۔ تو قرآن نا ہرا حقیقی انگا روح اسکہ، اوڑتون نن بے وفائی کرینن۔ قرآن نا ہرا حقیقی انگا تعلق اسکہ، او تعلق ءِ نن کمزور کرینن۔ اینو ہندا وجہ غان گڑا ننا سفرک بجائے بلندی تا پستی تا طرفا مننگ ٹی ءُ۔ ضرورت اینو ہندا گڑا نا ءِ کہ نن قرآن حکیم تو تینا تعلق ءِ مضبوط کین۔ گڑا شیخ الہند رحمت اللہ علیہ فرمائفک کہ دا غور و فکر آن پد گڑا ای تین تو سوچاٹ کہ اگر ای رہا مسٹک، گڑا گلی گلی، کوچہ کوچہ ٹی قرآن حکیم نا مکتب اور درسگاہ دنو ملوہ تاکہ قرآن حکیم آن خلق خدا واقف مرسا کے، قرآن حکیم ءِ خوانسا کے، اور قرآن حکیم نا ہرا ترجمہ ءِ، قرآن حکیم نا درس ءِ، اونا اودے عام کیوہ کہ ہر مسجد نا تہٹی قرآن حکیم نا باید کہ درس مرے، قرآن حکیم نا ترجمہ و تفسیر و معانی مطالب آتا زیہا غور فکر کننگے کہ کنا رب کنتون ہم کلام ءِ، کنا رب کنتون ہیت کننگ ٹی، کنے انت پیغام تننگ ٹی ءِ، اینو کہ کنا انت پیغام ءُ، پگہ کہ کنا انت کلہو ءُ۔ دا گڑاتے شیخ الہند رحمت اللہ علیہ گڑا دوران اسیری سوچا اور دوران اسیری آن پد دا گڑا ءِ واضح کرے پارے اور اونا طریقہ کار ءِ ہم ننے آسانی اٹ سمجھائفے کہ قرآن حکیم نا ہرا گلی کوچہ غاکو اوفتے ٹی مکتب اور درس و تدریس نا ہرا درسگاہ کو اوفک عام مریرک اور قرآن مجید نا ترجمہ اور معانی و مطالب آتے بیان کننگ نا سلسلہ عام مرے۔ دا بنیاد ءِ نن تینا مون آ تخاننک، دا بنیاد نا زیہا نن اسہ سلسلہ سے نا آغاز ءِ کریننک۔ اللہ پاک ننے توفیق ایتے، اللہ پاک راضی مرے اور ننا دا چنکا کوشست ءِ تینا بارگاہ ٹی قبول و مقبول فرمائفے۔ اور دا ننا قرآن حکیم نا ہرا درس ئنا سلسلہ نا آغاز ءِ کرینن، دانا اللہ تعالیٰ فیض ءِ عام فرمائفے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔